إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فإن أصدق الحديث وهدى إلا تدوبه qof ay online yihiin walaalaha kale ee naga socda publica iyo live ka marka soo gashaan share garay ilaahay barakeeyo waxa kale aan soo dhaweynayaa walaalaha naga socda masjidka jaamica magaalada Kampala xafada Kisenye Tawxiid ilaahay dhamaantiin ay barakeeyo waxaan ku soo gudajiray siiradii Abu Bakar radiyallahu anhu ana xiri jiray maanta oo arbaa biinillaahi almawla iyo maalmaha khamiista aan waxaynu hore u soo tibaaxnay maanta wuxuu noqonayaa darsigii saddexaad aynu ka nidaahno taariikhdii Abu Bakar iyo asalkii saxaabada ridwaanullaahi calayhim waxay nagala gudboon iyo jihaadkii rasuulka iyo gargaarkii rasuulka saxaabada ridwaanullaahi calayhim dowrka ay kaga jiraan iyo saxaabada haddii la taabto in la taabtay qur'aankii iyo sunnadii nabiga iyo ijmaacii ummadda haddii saxaabada cirdigooda la taabto qur'aanka ayayna soo gaarsiiyay saxaabada sunnada nabiga ayayna soo gaarsiiyay saxaabada diinta ayayna soo gaarsiiyay ala aalihi wa sahbihi sallam ayaa waxa loo reebay dadku waa inay saa u fahmaan haddaynu marka ku laabanno Abu Bakar Siddiq radiyallahu anhu waxaynu ka soo warannay guud ahaan Abu Bakar magaciisa kunyadiisa magacyadiisa inuu loodhan jiray Atiiq rasuulkuna uu yidhi anta Atiiqun anta Atiiqullaahi minan naar waxaynu soo aragnay magacyadiisa Siddiiq in loodhan jiray oo nebigu sallallahu alayhi wasallam uu magaca u bixiyay oo wuxuu ku yidhi saaxiibka ku sugan sugnow waxa guudkaaga saaran nebi iyo Siddiiq iyo shahiidan oo Umar iyo ahaa Uthman ibn Affan markii uu dhaqdhaqaaqday waxaynu soo aragnay in saaxiib nebiga saaxiibkii rasuulka loodhan jiray saaxiibka rasuulkuna inuu Abu Bakar ahaa oo Qur'aanka ba Ilaahay ku sheegay waqti uu Ilaahay ku yiri subxaana wa ta'ala suuratu tawba aan saahibkii isagoo maratay Ilaahay yaani hisiyay macnaha maxaan ku raadaa hadalkaas la ila tansuruhu faqad nasarahu Allah idha kharajahu alladhina kafaru thaniya ithnain idhuma fil ghar id yaqulu li saahibi nabigu kulaha saahibki wa ayo wa Abu Bakr way la tahzan inna Allah ma'ana quraanka ayaa uu ku sugan yahay asmaadiisu sida maartay saaxiib inuu yahay shiico iyo sunne iyo ummadda nebi maxamed wixii tawxiidka ilaahay u dhisba sheegta aayada qur'aanka way tirsan yihiin nin saaxiibkii la socday rasuulka ee godka kula jiray inuu Abu Bakar yahay lidalika maca alasaf ummadda muslimiinta sheeganaysa qaar badan baa in Abu Bakar laga gaaloobo diinta kusoo gala oo shiicadu ka mid tahay waliyada billaah waxaa la oran jiray magaciisa at-taqiy oo wasayjannabuha latqa quraan baa ku soo degay siduu xoolihiisa u bixin jiray Abu Bakar radiyallahu anhu waxaa la oran jiray awaah oo wuxuu ahaa mid cibaado badan oo taah badan oo aan yacnihi ilaahay kalgacalkiisa iyo xubigiisa aan ka seexan hadday diintu dhiig maraysa dhiigga siiya hadday maal maraysa maalka siiya hadday cibaado maraysana habeenkii aan barkinta iska gudban ee ilaahay subxaana wa tacaala wuxuu ahaa la saaxiiba oo aan marnaba maartay yani taaha iyo cabsida uu Ilaahay ka qabo iyo rajada iyo raxmada Allah uu ka qabo uu la taahi jiray waxaynu ka warnay suradiisi ilaa saddex dumar aynu soo guursaday Qutayla bint Abdul Uzza oo iyadu aan islaamin ay kala tageen labadiisa caruur ugu waaweyn Asma iyo Abdullah oo nebiga iyo Abu Bakar markay godka ku jireen wiilkii u gargaarayay mushrikiinta markay raadinayeen warka uu keeni jiray inuu ahaa asmaana ina hayd marti dhaatu nidaaqayn gabadhii intay dhixirkeeda ama dulceeda kala jartay qaybna ugu xidhxidhay cuntadii iyo agabkoodii qaybna dulc ka dhigatay loon jiray dhaatu nidaaqayn hooyadaasi iyadoo mushrikada bay u timi Madiina Asma oo Qur'aan baa ku soo degay waayo Asma inay xidhiidhisa bay ka baqato mushrikiinta wax la siiyo ilaahay baa Qur'aanka wuxuu ku yiri laa inaakum allahu an alladhina lam yuqatilukum fi ddin walam yukhrijukum min diyarihim an tabarruhum wa tuqsiduu ilayhim inna allaha yuhibbul muqsitin in muslimiintu ay gaalada macaamilo la leeyihiin oo gaalku haddaanu xarbi ahayn innaga laynoo soo direyba inaynu gaalka soo dhaweyno
oo waxa la ino soo direbay ay tahay inay dadka naarta oo sheeydaanku geeynaayo ka soo hoyno oo jannada gelino oo inaga islaamnimadu aanay colaad dadka ku haynin bay aayadani martay ino cadeynaysa ilay diintu tadbiiq bay u baahantay saxaabadii baa dadkoodu wada gaalahayn nabigu gabal iyo habeen dad gaalaa bu diinta ugu yeeday saxaabadu gabal iyo habeen ay diinta ugu yeedheen marka diinteen inaanay cidna cadow ahayn sida maanta diintii loo afduubay oo looga dhigaayo maxaan ku dhahdaa maaragtay wax cadaawad adduunka oo dhan in dadka la tirtiro inaanay shareecad waxa shaqo ku lahayn baa ilaahay qur-aanka ku yidhi ilaahay idinka nahi maayo in aa u samafashaan oo maxaan ku dhahdaa maaragtay baariyiin u noqotaan kuwa aan idin kula diririn diinta guryihiina idinka saarin maxaa yeelay in allaha yuxibu lmuqsidiin ilaahay kuwa baariyaasha ee cadaaladda ayuu jecel yahay islaantaas marka uu abuubakar uu furay sida raajixana mushrik maaratay iyadoo mushrigada bay dhimatay oo islaamkeeda meelna laguma sheegin waxaa ka mid ahaa dumarkiisa umurumaan bintu caamir ibnu cuweymar oo dhashay caaisha radi allahu canha iyo cabdiraxmaan bn abubakr sidiiq iyana goor hore islaamtay saxaabiyaadkii awalan maaratay islaama bay ahayd waqtigii rasuulkaana la oofsaday intii rasuulku madiine joogay baa la oofsaday saxaabiyadda saddexaad ee uu qabay abubakar waxaa loodhan jiray asbaa bintu cumays aynu sheegnay ibnu macbad ibnu lxaris waxay baa la yidhaha gabadhii ugu xididnimada fiicnayd waxaa qabi jiray jacfar ibnu abi aalib oo cali bn abdalib walaalyihiin qaswatulmuta ayuu ka shahiiday waxaa dumaalay marka abubakar sidiiq abubakarna waa ka geeriyootay iyadoo u dhashay wiilkii maxamed ibn abibakar ee rasuulku xajatulwidaac uu maxaan ku dhahdaa maaragtay markay umushay yidhi macnaha dhiiggaaga maaragtay ka qubayso isticmaal maxaan ku dhahdaa dumarku waxay isticmaalaan ee ay xubinta taranka dhiigga ku joojiyaan dabageli samayso dabadeedna xajkaaga xidho marka dumarku inay iyagoo xaydle ama nifaas le xaji karaan kacbad unbaanay dawaafeen intay daahirayaane ayaa iyana maaragtay ay arrinkoodii uu ku yimi asbaa bintu cumays waxaana maaragtay isaga dambeeyey abubakar marka ka geeriyoodayna cali bni abi daalib ayaa uga dambeeyey marka waxay dhahdaan waa gabadhii ugu maxaan ku dhahdaa ugu xididnimada wacnayd waxay xagga hooye ka walaalahaayeen cabaas ibnu cabdimudalib iyo khaalid ibnu waliid hooyadiiyo bay xagga hooyana ka walaalahaayeen oo xaggaana maaragtay ree bani haashim waxay lahayd xidid bay lahayd xaggan kalena xidid bay lahayd oo jacfar ibnu abi daalib iyo cali bni abi daalib baa qabay xagga kalena waxay xidid ka lahayd abubakar oo dee maaratay qabay oo maaratay marka waxaa la yidhahdaa inta ay lahayd ashaar iyada ayaa ugu sharaf badnayd oo waxay kulmisay xamse iyo cabaas iyo maxaan ku dhahaa reer abu daalib iyo abubakar maaratay reerkooda oo dhan iyo ayay kulmisay maaratay xididnimadeed waxaa ka mid ahaa xaaska afraad uu guursaday xabiiba bintu kharija ibnu zayd oo ansaariyad ahayd waxay ahayd isagoo marka uurka ilmo yar oo ina noqotay oo mukalfum la yidhaahdo ku sida ayuu ka geeriyooday abubakar markii rasuulku geeriyooday uu maqnaa rasuulku sunax meel la dhahayo madiine u dhow oo xaaskiisana ay beer ku lahayd beerle bay ahayn maaratay nimanka la ansaartu xabiiba bintu kharija ibnu zayd ibnu maaratay zuhayr kharija ibnu zaydna waxaa saxaabi jaliil ayuu ahaa iyana saxaabiyad bay ahayd ayuu ku maqnaa markaasaa loo sheegay deedna waa kii faraskiisa soo fulaya maaratay aynu arki doonno cumar oo dadkii seef loor taagan oo le nebi maxamed ma dhiban ninka yidhaahda wuu dhintayna maaratay seef baan qoorta kaga goynaya waa kii marka yimi abubakar ay maaratay dadkii kala dejiyey ee akhriyey aayaddii ahayd maaratay haddii nebiyullaahi maxamed uu dhinto ow qutil inqalabtu calaa aqaabikum miyaa ka jeysanaysaan waman yanqalib calaa aqibayhi falan yadura hashaya wazaydzilahu shaakiriin waa kii akhriyey saxaabadu waxay moodeenba markaa in qur-aankani soo degayba aanay hore u akhrin marka waa kuwii dadkii nin waliba ashahaatay ee ogaaday nebi maxamed inuu geeriyooday dumarkiisa afartaas bay ahaayeen uu maaragtay abubakar qabaysayn hore u sheegnay caruurtiisa marka cabdiraxmaan ibnu abibakar oo umurumaan ay dhashay oo nin geesi ahaa madiinana ku dhintay cabdullaahi ibnu abibakar oo isna maxaan ku dhahdaa u dhintay waqtigii cumar ibnu khadaab nabar maalintii rasuulka daa'if buu la socday dabeedna nabar baa ku dhacay marka nabarkii ayaa wuxuu ku noqday xanuun joogtaa markii xanuunkaas shahiid isagoo ah buu dhintay waqtigii maxaa la yidhahdaa ayuu dhintay waqtigii wuxuu dhintay abubakar sidiiq khilaafadiisii ayuu dhintayo aabbihiisaa ka horreeyey waa cabdullaahi ibnu abibakar muhaajirkii weynaa maxamed ibnu abibakar asmaa bintu cumays baa dhashay xajatulwidaac buu dhashay
علي بن أبي طالب وقت هو أميرك مؤمنين تهابوا مصر والدي سيها وأنا اللي دلي أوربني أمية يا دلي فتنتي مسلمين تدحد يا يعني الود دلي معاوية ابن حديد كن اللي رنشري أواركها أوربني أمية يا مرت مصر كدولي أيو قانتي سكول انتي أسماء بنت أبو بكر رضي الله عنها يا كمدها وحاسكي مرت حوارج رسولك زبير المعوام لبا شخصية زبير المعوام يا أسماء تاريخ الإسلام ك يعني كل تاريخ عادي يا أدوين ينبه أن إن شاء الله مستقبل كأنه نسير كود كشيء كأنه يعني هي وحيابه إسلام ك أي مرت أترن إيو مرت أي نارك دون أصاب تفكر الرب بيد الشيء زبير العوام بيد الشيء وحكم دها أمير كي مؤمنين ت عبد الله بن زبير بحكم دها أمير كي أدوين أي دم تي وحي قاعد يبال لي رهلا وحي قاعد يبقل بيقاعد إيو حلم ده وحي سنة كي هجرة ده صدق إيو تضباطن كي صدق هي تضباطن سنة أيام هجرة دي نوري هجرة ده كهر نوار نوري واتي ده بكر يا سعودي ريسي مارت يا رسولك صلى الله عليه وسلم مركا وحي هيد دتك إلى هاي مارت عمر قدير سي أي كم ده هيد أي كم ده هيد دتك إلى هاي مرجع آدي آد قدير سي أي كم ده هيد أسماء بنته أبي بكر ولله الحمد تبارك وتعالى على كل حال على كل حال أن عائشة أم المؤمنين هي تاريخ هذه الكلام وزوجتي رسولك وهو يدين قرآنك وإنت كسرت جي وين أرك دونا قصة الإفك يوحى كويمي وين أرك دونا أحاديث تطبض قفة وحديث كبدن بهم دمرك على الإطلاق يا وحديث بنيد حديث رسولك كوري سي إلا هيا وامانت والله بكون الله بقول يتوان حديث وحاول مرت دمبيا عرتي سأو مكلثوم أو أبو بكر isagoo oo caloosha ay ku jirto uu ka geeriyooday waxaana guursaday dalxa ibn ubaydillah oo casharatu al-mushrikeen kamida isagana yoomul jamal dagaalkii ay wada galeen maxaan ku dhaa muslimiinta ayuu ku geeriyooday maartay dalxa oo lagu dilay ala kulli hal khuluqa jahiliyada akhlaaqdi abu bakr xilligi jahiliga inuu ka waranay wuxuu aha yaani mid aad iyo akhlaaq maartay akhlaaq badan abu bakr waxa la dhahay ma jiro qof ma ka degan ama jaziratu al-arab oo أبو بكر أنا فضل كلهين أنا فضل كلهين وحادي هذا عجب لهم بهيد مالنتي سهيل بن عمر يو عروة بن مسعود الثقفي إن أي نبي الله اللي صلى الله عليه وسلم دت كان أو باشتع مدينة كيمي إياه مرر كان كل صعدة يي كهدي قريش ما رتى سكت هاجي كرميسي مركا وعليه أبو بكر بعرتي كحناقي آد بوجح عيوكما مركز سأل رواء أبو بكر مركز سأل وحي روانو جواب لها لكن فضلك يقول لي هاي إيو إنت عباله ويقل لي أنا مارتي وقع بالعلم باقي يكلف إياه إنا نجواب يعني أبو بكر وحوها يعني هي عبالك وكل إياهي دتك جزيرة العرب حانكو لدات جوغة مارتي وحلا سوكو بكر إيو ما يأهين أبو بكر وحوها سين هروشاقني دتك أقوية قانا نصبك صحابة دي رسولك لذلك الرسول كوحوها أبو بكر كوحوها موصوعه وقلابته مركه ودونية تاريخه ريرها يوم مضى إنه أجاده لأن قفكة تلياءه مدحويناءه إنه بالشدة سيقنا ولا جماعة قفك هذه كير مدحنا النقطة أما هو جامع النقطة وينه بالشدة يقنا ويا بالشدة أقنت ذوحي كين سينة وجامع كرت قلوا لي وحبيكم في عنتاي دتكم وحبيكم كلا في عينهن قارب ديخسينا قارب دجاليهنا قارب دبعهن قارب دبع وعن ومضوا وحيو باهنتاي مدو إن دقن كذا لقول صعده إلهي به هرو أبو ري أذو مركه إله أبو ري أياك مرتي already سدي ومدنا أي نقول يسوع مرتي وقول تلاقى لي كبدلي كرميسي وين مركه برتا أو الدراسيسة سي أد وأنا جود آخرة يو أنا جود أدونك أبو جارسيس مركه أبو بكر روحها إن أبا بكر أعلم قريشا بأنصابها قريش إسجع أيها ويا قاني نسب كذا نسب كذا إمام مسلم باقي مرت أي حديث كوريي أبو بكر روحها نم تاجرة وما لوبها إلى سبحانه وتعالى قلك أرني قانبها وحلا روح وكفى إيدي قفك أدون قلك براه عدل مركاهي وكيل البحثية دتك ميش وديس كتشوف قف قفك وكل المرسية وكتعليم بدين لأن وحلا هذا كوبك الرالع وقفك مركو كوبك سعر كلية هاي مسكح دي سنع الرجال نسح لأن أدون كرنب مري أبو بكر ساس بها رضي الله عنه وحكم ذها أن مرك الله يقع أبو بكر وحو هادتك وضبعك في عن لبني آدم حق ألفلة
بني آدم كأوردر لذلك حوليسي دتكي دمان تود لحريي قالوا أي مرة عقابي كرتي سجى أي مرة حوليسي إن بدنا كمدا كحريي وحجرا وقت أي كسارين مجال هذا سيد رسول كبار أو سيريس كجتك دهنني لورن شري ابن دقنة أي الله كل ماي أو دتك قريش دنا أبداح بالله هذا مجال الجديد تجاره في المجال بهاي دنا حلون شري مرة قريش البادية في البادية تجناين مركني كان يدتك البادية تجنابها وكهرين مركز سوي الحاجات كسرتها مركز سوي قوم كي يجيب يسوس عري والله من نولان كرا صحابنا وديو كوي مجال كوي تشرودي مركز وشوشي وحكوري من دقنا هذه قوكلة قوم كي سهدو كتبو ويباب أمبولي محيالي أنت تؤين على النوائب مصائب كأدون كرعي قدها هي قدرك كانوا دتك وضبك كالميسا وتكسب المعدومة وحد سوك هسبتا وحيابها دتك آني هيسن وتفعل المعروفة دتك وناق أياد الصميسا لذلك حديث كاس إمام بخاري وصوص عليه لذلك ابن حجر عثقلاني سقو أرنتاس تعليق بحنا يوحيب فقال ومن أعظم مناقبه تاريخ ذا هي شرفت أبو بكر وحاوقوينا أن ابن دقنا سيد القارة ابن دقنا وها سيد القارة لما رد عليه مارة الجوارة ملكي ويساقو مغنقلي ويسوع لي بمكة وحو كسفيه سيدي خديجة رضي الله عنها سيسي حين كسوانك كسوان أي كسفي سير رسولك صلى الله عليه وسلم ومركة سفوين كودي أي صديقين تيا أنبيدي سدا إسوا فقين خديجة رسولك سفي سفوين كيسي ابن الدقن أنا وحو سفيه أبو بكر سفوين كودي ويسوي مدين أو إن إمارتة تعين على نوائب إمارتة على نوائب الحق اللي دفع وكال مين لباتوين في الجارة أو وتكسب المعدوم أي معدوم كوحى عنها يسندتك أصو كسبان أو أي مارتة معروف كدتك فران لبضب رسولك صلى الله عليه وسلم أو أي قرابة حريريان رسولك إيو أبو بكر با سداس بي إسوا فقين سداس بي إسوا فقين إن وحلا يرى هذا أبو بكر ولي خمر بعب لم يشرب خمر في الجاهلية ولا في الإسلام خمر ولي وحلا أبو بكر خمر معب لأنه وحوها فدرة الله التي فطر الناس عليها فدرة إلهي سيي أي وحي أدي دي خمرضنا توحن أو قرنا وقفك وريري وأم الخبائث قفك هدو خمر أبوه يدي يا ولاشي يا جبرتي سينك سمك على يقان إلا قفك وريري مسكح ذا تنس وحيابها شرع وإلالي أنا وحي أقوم مهمسن مسكح ذا أيها كمدا لأن أدي مسكح ذا اللي إلالي مارتي أنا اللي إلالي إيمانك يا أخلاق دي يا مالك يا نفتي يا ليقي من الله ما إلالي كرو قف مارتي خمرة عبي ميلا كبيري ماي والعياذ بالله هدو يسراوح دل هدو يسراوح دع هدو يسراوح أي هدو يسراوح قالو هدو يعني مارتي وحيابها الله ميدا وحمدا أبو بكر ولي سلم مسجود لا في الجاهلية ولا في الإسلام جاهلية دينا سلم مسجود إسلام دينا يسكدها والعياذ بالله وعمارتي ولا يا بشري وحي عابد يال آد بولا يا بشري في درد سلم كأه أي أنا إلهي سبحانه وتعالى ودي ذي أو إلهي فترة سليمة ونبط قبط أيوسي فقد قال النبي وحولي خياركم في الجاهلية مركي اللي ويديه إذا كوش رفضا صحابة رضوان الله عليه فصولك وحولي خياركم في الجاهلية دتكي إنه وكوش رفضا بضان حلق الجاهلية سيد أبو بكر أي خياركم في الإسلام وقوق مارت خيار سن مركي إسلام كسوق لين إذا فقهوا مركي الدين تفهمين الله أكبر حديث كاسنا وصحيح وهي وصحيح سيحين كي يصونك يغير كي بقى يكوي لا صحابة دا ويدي سي قبائل كي يوفي عن مسلمين تنقضي مكاسة رسولك وكسوق بقبيني هذي قرطة هي هذي قبيلة هيبة دادك هي شاهلية دا وقفي عنا لأن هذا ذنب واسداس إما كرقع وضياء شاهة مارتي الله يابك له مركي دين تي ما داني مساجك ما داني أخلاق يشان يقوم بهذا نوعا يقوم بهذا نوعا إلهي بانا بحية يعني طبعية قفكنا مركو دين كدر صدو وإنو كور رمي دوناي دين أخلاق ويني ما جرتو خمتي دين أخلاق ويني ما جرتو أبو بكر مرتي رضي الله عنه مركا لقاها الله يو إسلام نمديسي إسلام نمديسي مركا لقاها الله يو أبو بكر رضي الله عنه أبو بكر وحوها أبو بكر رضي الله عنه وحوها إسلام نمديسي وحاوسو تشي دي إساقو مركا هوربا نبعاق قال نمده وحالي لا هذا إسلام نمديسي وحيابها كقيب قاتي وحكم ده أبو بكر وحوها من البلمرة ونصارى دي ما لها يكون نوريهين
يا مشركين يا مشركون تودي يا دتك يا محبوب عبدي كريم أنت بصور كيبوها. لذلك أرنت هالسوحي أفا إليسي إنه النقضة أحد قلب جيسة وفرنية هاي أحد قلب جيسة وفرنية هاي أو ثقافة دي سفرنية هاي أيها وحالي لو حيابها تاريخ ليس كمدة أو بكر روحها كمدة مال مال ما كمدة أي واحد شردد لورنش ريح حنفاء أو وقت كي جاهلية ذا نورا عربت محيو يقانين حنفاء وادت كي توصنا وحكمدها ابن أبي سلط يني لورنشري زيد ابن عمر ابن نفيل ما يعبد شرين أسلمت كتاب يمر كان النبي الله صدر يوم كتشو جينا ما يشرين لذلك أبو بكر أول كتشو جه أما أكتو دمر أيه فديا أيه ويس ورستين ابن أبي سلط بقى وحصامري زيد ابن عمر ابن نفيل أو كعبدة بنان كده سكفر ده فقالوا له كيف أصبحت يا باغي الخير زيد ابن عمر النفيل بقول ابن أبي سلط ورنيك خير كديدي كريو ساكن حد كوا بريست قال بخير وهو ناسني يقول خير من كوا بريستي قال وحولي وهل وجدت خير كاجي مهشة فقال وحولي وقبي كريم زيد ابن عمر النفيل كل دين يوم القيامة إلا ما مضى في الحنية بور بور لن تبور بور كل دين يولي دين دمانتيد يوم القيامة ما ننت القيامة مركل لقاعدو دين دمانتيد إلا ما مضى في الحنفية ديمه هرئي تقي اللي مركل نبي محمد صبحين ديمه هرئي توصناي إبراهيم إيو أنبياء إلهي لسو سيي مركل لقاعد ريبو بور وهلاك بور يقب وحمرتي قرمرتي ووصخ أون لورد وان كريم كعبادة مركز ستح بغولي لحن سنة بايا له من كان ودح فرديو سيد ابن عمر النفيل سيدا اوية قنسان إن دينه هرأي أنبياء الله سور دي بمو يدين كالتشرين مركز وضعت كالراء أهل فترة ده. فترة الله التي فضر الناس عليها يعني هي إلهي واختي فترة ده أي نولي هاي واختي أنبياء دي هرأي نبي محمد الرحيسة إلهي نوحو قرنسي حقي سبحانه وتعالى مركز أبو بكر مركب وصيوا رمي سيد بن عمر وحولي أما إن هذا النبي الذي ينتظر منا ومنكم وحديث كرتبوا بي النبي للسوق أيه والله جاي أبو إنه أما أنك أنك من نقضة أنها عرب أما ونمنك أهل الكتاب كها وكم من نقضة نبي قام بياني اللي مارتي يعني هي ويقراني مارتي إني بصابح دونه ووي مغلان كتاب كي إنجيل بالوشة غي أنبيادنا إلهي واكي مرخ كجواد قاضي لما نبي محمد هدوه يمادو إني أوجر جاري دونان أوجر جاري دونان مركا أبو بكر بعرفن تهاسي سوتشي دتي ولم أكن بوري سمعت قبل ذلك بالنبي ينتظر ويبعث ما المقل بوري إنه يشرو نبي الله صو صار دونه ما نتاكور هذا أبو بكر هاي وأم بحيبوري وحن آدي نين أدير وها وخديجة بنت خويلد أدير موها وها نيكي لونشر ورقة ابن نوفل ورقة ابن نوفل ابن عمارة أسد ابن عبد العزة ابن مرة أيها ابن مرة أبو بكر نوحها ابن تيم ابن مرة هل قاسي سبيه مادام با يعني المادر عشان هاد لحاد بي أحايان مركة وحو يري وحنوه من ورقة ابن نوفل أو ميل فديا دين وحنو هنن قريشة وحن كوري سقو سمد إيه جاية أو سك عبادة سنة يعني أيام وحن كوري موحد جرا نبي محن هذا كان مرت ولص رأي سنة يقول دواء ديركي وديني وحكي قان خديت شنا نبي وجمركي لوسود شيء سقو بقى أو جريرة يعني قار الحرة وحيوك يسوي رقم منوفر سس الحين كيسون كسون قف اللي بدي قويس كيس وحكو آمنة مركب قويس كيس يبتوا قبل يورهم بود من النبي اللي في ليه أجله أو بكر بقول قال نعم يا ابن أخي ولينا كي ولا كير لا يها إن أهل الكتب والعلوم ألا إن هذا النبي الذي ينتظر من أوسد العرب نصبا ولي بوا حرجين يقولين النقضة عربته كوا وجن نسب كونك سنة أوسد كواحد راكوا وقف عن
عرب ريرك وفي عن وكذلك جعلناكم أمة وسطا وكيل هيجي أوسط يعني كوا عرب وقوة ناكسن إنه لهيك سو صار يوم أيان نرجين نبودي والنبي جالس محوي هيبودي ما ويدي يبودي مركب حلو النبي عن أكتي سدتك اللجو دلمين إسقونا وحمد دلمين ها وحول أبو بكر فلما بعث رسول الله صلى الله عليه وسلم اللي أنا وأنت النبي جالس سوي يا مركي النبي جالس صوص عربة آمنت به ورميه وصدقته ورميه الله أكبر لذلك أبو بكر روحها تذكي وجه الرئي أرمي رسولك صلى الله عليه وعلى آله وصحبه وسلم ونارك دونا يضع المدليهن على الإطلاق رجبا إسقى أيام مرت وجه الرئي رجع وح أبو بكر رمي رضي الله عنه على كل حال أبو بكر وح نولا فترة الله يابله فترة آد يا آد الله يابله أيون ولا ما كم ذا وعولي فعندما سأل الرسول الكريم أصحابه يوما وفيهم أبو بكر الصديق قائلا من منكم يحفظ كلام قيس بن ساعدة في سوق عكاظ رسول كوح كل صحابة ديسة وارواقي أنه ما كتشغني سوق عكاظ هذا الكي وكي يدي قيس بن ساعدة يا قوبتشوغها أو يشيك فسكت صحابة صحابة رمع مسير رضوان الله عليه ونطق الصديق أبو بكر الصديق بهذا لي ومحيلي قائلا إني أحفظها يا رسول الله أنا قرنايا كنت حاضرا يومها في سوق العكاظ ما أنت أقوى بشوق من هذا قيس ما أنت وحكوي لدتك قيس ابن ساعدة دتك إلهي توسيب وكمدها وحكوي لي يا أيها الناس وارددوا أسمعوا واردقيستا وواعوا ولايا وإذا وعيتم مركا ويليسان فانتفعوا انتفاع وحا ويليسان هايدين يالت إن من عاش واتنوح لليه وحي نوشي يعني إن من عاش وحندي شيء يا قفكستا أونو لادا مات ودمنا يا وكو ومن مات قفك دنتانا فات واتقي وكل ما هو آت آت وحك استوى إيمانا يعنى وقيامه كمد يهنا وكمد وإن في السماء إلا خبرة والله السماء إلى عيار لورد السنة ورب الله مقنت يقول وذيباء أريد شريم مارت مركا وكياو قف عن أغيم بإلى هين حسابين يوحو دونا اسكسامين آية يوحو أريد شريم مركب مودي ما داور تاعي، ها الله حباش محيور لما قنتي بورنشي، مركب داعر كوك قد قف، إسك وحد دهنا صمين عليه، أيوه حورنشي الله حباش محيور لما قنتي، فلنك الكوارن، إن في السماء الخبر، والله يقول السماء داعر كيسان السداع ودي سنين، إن الله إسك بسن وربي لما قنتي، الله أكبر، وإن في الأرض لا عبرة. دولك السدا الى هي ادسينا والله ان لو عبرقاته يا علم بلا مغني مهاد الموضوع وحيمن دونتا دولكا لا غغلي مالين ماشي لا قادي دونا ولا دجي دونا غبغيسا لا ترتري دونا وسقف مرفوع سمدا سدا لو دسي اي قروخ بدن هل ترى من فضول اهل بلفيري ما أركي سابل اللي وحفر سماح ما سماد ميت كاركي سا ما سماد أسنى سقف كاسنا مرفوع ما لين باتشي قد اللي قلدي قدونا بول والنجوم تمر حدقها أركي سانا ما لين بيد أنت إسكود داتان صعن دونا أمشي كتجي دونا وبحار لن تغور بيها سنة ما لين بيد محن كرة دمارت أي محن كرة دمارت ماشي كتجي دونا ليل داتي وسماوات ذات الأبراج هبين كاس قد عركاه إيو سمداس مرتي ذات أبراج بروجة وصاحب كاهي مالين بي مرتي يعني هي قيامه بعدونا
وعيلي وحكم دارت مركو انت مرت دتك وشاغي ان لله دينا وحوقات تنتدي هبوري الهي الدين با اسغناتي ان لله دينا الهي الدين با اسغناتي الله اكبر هو احب اليه من دينكم اللي عكاد يا مركا مشركين تو اسنام بي عابديا الهي وحو كجعل يهي دينتي ساس ايا وحنا سمين سان وكجعل يهي الذي انتم عليه ما لي ارى الناس يذهبون ولا يرجعون محن واركابو لددكيو يذهبون تقايا ولا يرجعون ان اصول لابنين ورمينا نركين بو لددكي اني لمن ايان اوني سو نقنين وحيلي dadkii in yarbay adduunka deegaanka waa hayeen thumma taraku oo dabadeedna waa tageen dabadeedna gabay dheer oo halkan aan hadda ka akhri karin marka loo eego muhaadarada say nagu tala galay ayuu jeediyay lidalik rasuulku muxuu u leeyahay hatta jahiliyadii buu rasuulku saxaabada u sheegaya dadkii toosnaa inay toosnaayeen maanta waxyaabaha la yaab kale walaalayaa loo xakamida hadii culimadu aamusto ama sharku bato خير دفع صباحا بحال كلينا فيسبوك نأدي نوعاوي أما من سوشيال ميديا هذا كان تطبع يقال السعودة هل كان قارب يقال السعودة إذا نوى إلى سعودان الحمد لله رب العالمين خطرنا وكان وحركة سنة هل كان يمك مدو نين أنتوا إسكا صوت دبي سيف ستة أو دري صوح داي ولا يريد دتك قبل ده دجن بكمدي وأنتوا صور صور دجاي هل كان كرسي صوص ساري اللي هو حبيب الله محمد وانتو دادكي سوك يعني دادكي مسحان يعني كسر ليا أردت هم موتين إن شاء الله يدر هذه ويجي مسعته أردت هيا ورك لصعدة دواء النجوى النوم يمل ومقام كشرتي أي صور صوقاتي صور بو فريم سوقي صور كيبو كرسي سارة dadna wuu yare dhalinyara meel kale duwan waliba ma aha meel qura ee meel fara badan bu martay intu niman kamariistayaalo qalabkan yaqaana ilaa qalabkii meel bawtay soomaalidu waa dad ilbaxa intu qalabka adduunka dhan lagu hadlayo is wada keenay ayuu martay soo qaaday kursiga markaas sawir buu saaray markaas wuxuu leeyahay hadhihi habibullah muhammad sallallahu alayhi wa sallam tasli ku saleeyay kusan markaas dhalinyaradii oo dhan buu isugu keenay markaas la masaxaya bal kilib iska qaar kood dhalinyaro niikinaysa oo maartay heesaysa oo muusig aad u khadira macaasifti oo rasuulku yiri maxaan ku dhada labada ilaahay laba cod ilaahay ugu nabiye baa leeyahay codka naagta markuu qof dhinto barooranaysa inda nigma iyo codka dadku markay barwaaqaysan yihiin halkii ilaahay looga mahadnaqi lahaa la niikiye ee muusiga lagu garaaco ilaahay labada cod buu nabiye galay nin aroosanayo oo nicmaba aanay ka maqnayn oo meeshii sima muusig iyo dabadoo la ruuxa la isugu yaaday waa nimcad waa wax ilaahay ugu nabiye waa sawtun inda nicma ilaahay tugu nabiye waa sawtun idna nicma ilaahay wuxuu ugu nabiye qof geeriyooday oo laga dul baroortay lay buur buu ahaayay bowdadan ka jabayay beerka igoo ay marka uu sidaa loo baraaranayo ilaahay waxa la malaa'ikta wuxuu ku dhahdaa ninka qofka loo baraaranayo anta kadalik adigu makaasad hay maadiga buurha maadiga adduunka haystay maadiga wax arsaaqi jiray marka dhimatay miya maada adduunka xukumi jiray subhanallah lidalka ba rasuulku wuxuu yidhi hadii ninka sunnadiisu ay kamid ahayd in loo soo baroorto yu cadabu bi bukay ahli ehelkiisa oo hintiisa ayaa loo cadabaya qaarkii waxaan uga jeedaa innagoo maanta joogna oo dhulkeenii Soomaaliya ayaa waxa ka soo baxday nin intuu sawir soo qaatay yidhi hada xabiibullah muhammad markaasuu ku saleeyay markaasuu ninkii markaasuu adduunka ka wareeray shalay baa waxa la yidhi maxkamad galmudug adduunka dhan baa isku qeyliyay shalay loo yaab saakan dhageystay BBC da iyadoo laga dhageysanayay waxa la yiri maxaa waxaanu sameeyay nabi maxamed xataa qof lagu ma suureyn karo waaba xaraamba rasuulku wuxuu yidhi xataa qofka manaamigu arkaa faqad ra'aani ninka aniga manaamigu arkaa ee ruu sheegaya wuu arkaa fa ina shaydaana laa yatamathalu bi maxaa yeelay shaydaan guli maxamed subaxay kaysin karo
كان إما كسور كودي إبليس بعد ضبطه كودي لما وانين مرت عادي الصومالي الله يقان متى كلا سور كانوا ستوانين الله يقانه ده أضيس وفيه قبلة الحق نور أضيهم ليه حبيب الله محمد صلى الله عليه وسلم نعوذ بالله وانين الله جرنا نبي محمد ما هدي نبي محمد يلي حتى شيطان كأو إلى هي أودسي منذ آدم بنور إلى قيام صاع وحا إما كأدون كوريرية أردن شيطان كفرسوين كيسو يتكنولوجيس ووحينا قاري كريم شيطان كسان نبي محمد أودي كريم إنو يسوء كيسيو لذلك وحي لين علمضو قف كالنبي محمد كور رياضة وقف يقانون هبر كستويسو كذا دي تلان نبي يبان كور رياضة دي شيطان كو نبي محمد كو نبي كو مثلا ذاك لفهمة شيطان كو نبي محمد مجي سوو شيان كرا انتو رياكو قيمادو لكن شيطان كو الصورة دي النبي محمد كو ما يبان كرو صورة دي النبي محمد يقانون علمضو باتقان هبرو ما يقانون علمضو باتقان ننكن على كل حال وحن كوجب جبين يدرس جن ساك الله ورستي وحلين وردون كوا وريرة مسلم بينه هين سني بينه هين ومدي النبي محمد بينه هين نبي محمد إن صور لقى هذا لما أقوله شيطان كوسكم صور صورين كرو قف صورين كرو كمتشرو ومرتي حتى شرارك أدون كلاجا قال عالم كدولة ده إسلام كي يقالدو إن النبي محمد صورة السفيل من القصة صار كريم بهشيس لقى قال كوا صورين أنا وأبتني أدخل إنتان يورب يا أفريقيا يا دون كوردن مقدسات كأقوها وين بانو كمدي نعوذ بالله قف من القلب وكون قنكريا والعياذ بالله على كل حال ساكن نيكي وحيري أنا جهرت الشيخ خيجان عن صورتي محمد بالله رضا حبيب الله هنا أنا ورب حي أن صلي ونوا أبا مرتيس كي صلي يا هدان دون ماشي بوح كرسو سارة سركلة والعياذ بالله هداك كلمة هذا اللي جيستنا دي سعد وحوله يوا نبيجي او اخريا قصايدك اخريا يوا اخريا او دمي وسيرتي نبي محمد هلكا سير رجل قاعد رج بي هلكا لا قاعد وحن جينا ان دينتو waxay u baahan tahay bas waxaynu ka sheekeynaynay oo waqtigana way naga dhanyahay waxaynu ka sheekeynaynay siiradii Abu Bakr radiyallahu anhu waqtigi jahiliyada dadkii wanaagsanaa iyo Abu Bakr waqtigi jahiliga siduu aha iyo inuu maartay islaamnimadiisu ay keentay ilaalinta ilahay ilaaliyay ilaalinta ilahay ilaaliyay in subhanahu wa ta'ala oo markii ba aqbalay daacwada oo nabi maxamed markii uu yimi ee uu yiri waxa lay soo diray la ilaha illa allah wahdahu la sharika lah wala ta'budu marti wala tu'badu ghayru wal mawalatu ala da'ati markii abu bakr oo sida nabi maxamed u sheegay bidaayay nihaaya oo ibn kathir ku soo saaray fa aslama wa islamay siddiq radiyallahu anhu walam yatala'atham walam yatala'atham kama joogsan dibi sagama taagin islaamkii markii ba rasuulka wuxuu kula balantay sallallahu alayhi wa sallam in uraa'u oo u heeliyo rasuulka wuxuu ku yidhi in allah ba'athani ilaykum rasuulka umar kufraya quraysh iyo arab iyo saxaabadii siba wuxuu ku yidhi in allah ba'athani ilaykum ilahay ba ikin soo diray oo faqultum waxa igu tiraahdeen kadabta nabi maxamedow beenaalat وقال أبو بكر صدق أبو بكر نوح يقولي رنبو شيغ يا رسولك صلى الله عليه وسلم وأوصاني بنفسه وماله وعيسي مال كيسي يا نفتيسي عدن يا وقتيسي فهل أنتم تاركون لي صاحبي ورميقتك يسانبو أبو بكر لصاحبك ميدين سان أنا يا صاحبك ميدين سانبو لذلك ولا ليال أن قضبك قدن بأي وحي لهذين أول من أسلم وحيان صحابة رضوان الله عليهم يا علماء أول من أسلم قفك يقوه الرئيي إيه إسلاما أول من أسلم من الرجال الحرام قفك يقوه الرئيي رجع حرطة إسلاما وحوها أبو بكر رضي الله عنه أرنت وحي إبراهيم نخعي حسان بن ثابت ابن عباس أسماء بن أبي بكر إنه أول من أسلم نبي محمد عدي كواد يصور على إسلام نبي إنه أبو بكر يوسف ابن يعقوب الماتشون وعيلي وحن صاها ليلي علم ذا يدي أو كمديه محمد المنكدر وأنا منك تابعية تابعنتي تابعنتي وربيع ابن عبد الرحمن وصالح ابن كيسان وزعمرت وسعد بن إبراهيم وعثمان بن محمد الأخنس وهم لا يشكون أن أول
ها قومي إسلام أبو بكر قفكي جهري مسلمين تينه ها أبو بكر رضي الله عنه صفة صفة يا إبن حكوسا صاري ابن جوز ابن عباس عليه هاي أول من صلى عدي جهري سلاة كتيبة مركي سلاة اللي سوى جبيه نبي قالوا سوى شيء وحيد أبو بكر على كل حال وحكو جمعيه هذا الكاس بام كسو جب جبين يا ابن كثير حافظ ابن كثير وحو كسو جب جبيه علماء مركي ناقشان علماء قالوا حي جسميا إن أبو بكر جهري منهم وحكم ذي من حزم واكو قار نوحي لهذا ما علمنا بدال بوهري قار روحي لهذا زيد بن حارثة قار روحي لهذا خديجة لكن حافظ من كثير وحقوق جمعية هذا الكار لقيست وهذا الكار ما أنت درسي كتير بري إنك بلا بدون حافظ من كثير وحوري وقد أجمع وحي محانك ولا مرت وقد جمع له إمام ابن كثير رحمة الله عليه بين الأقوال أقواله وكسو جمعية جمع طيبة جمع وناسا أوام حي وحال جمعية كلها أن خديجة ما دام قفلة شوقياني شرين وحال خديجة وحي هي أن خديجة أول من أسلم من النساء دمر كي يقول ري إسلام خديجة على الإطلاق قف دمر كون ري مجر وكو وأول من أسلم من الموالي الضومها الحريي الموالدة ليلة هو قف كي يقول ري إسلام يكمها وحها زيد بن حارث لأن وحها ويلكي محمد بالو يقنا نبي محمد مرت ويلش يسيبها وكرصلي لكن مركز النبي مركي القرآن كسورة الأحزاب با إنه يهي زيد بن محمد لجقوي وأنا كبيرة قف في سجو أج إنه قف كان يدلين إنه إلى هذان يجيب البيع أبا وأبا كفر برسولك وقعلم صلى الله عليه وسلم وأول من أسلم من القلمان عرورته يا أبو إسلام لمه الرجي على الإطلاق علي بن أبي طالب النبي كرصي سجنا صلى الله عليه وسلم فإنه كان صغيرا وأول من أسلم من الرجال رجع حرته أيوة وين الأحرار يا وجوه الرجال أبو بكر وحيسكوا فخصيهن إن أبو بكر ها قف إسلامه قف كي إسلامك وجو انتفاع بنا هدي مال نقطه هدي ديج نقطه هدي كلمات نقطه هدي سبحان نقطه هدي دفاع نقطه هدي مونا نقطه هدي تلا نقطه ولله الحمد هل كاهي نوبي جوغو مانتا وصلى اللهم على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد المجيد وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته لما أنت وجزاكم